سلاورس هوالاودم هوا باش بیتن ابرو که از بقلاوا عادی چیکم یا فستقه دست بکی از دو بخو حاضر کم شنیکا از دست بقلاوه کم از بیتی وی تو کوپت شکر ما اتیال کوپکی آوه سری کشکی چای لیمندس اتیال نیف کیلو فستق جیمنات مطحنه کری بس مگله نکری توس اتقال كوب نيفت دهن عادي ونيف كوبي دهن الأصيل أبا خاصية شيرينه هي بقلاوة أبا جالك خوشت نافدا اتقال دو باكيتات هبيرة بقلاوة جاهز أبرو از دوه درسكم اما هين اتقال ريكا تشكرني ده نتواس دوبه حاضر كم اتقال كوباكي أوبه بوي شرحة بقلاوة تكوب بسن أس درسكم اتقال كوباكي أوبه بعد هدا تيبادان حتى أبشكرة خرط حليت هما كالتي سركت شنيكو از دليمن دزي كامي وديدا ما ديور كري كده چنگ كاليدن بگوی کل ها طب از دی نیف گفشکی گله است یمی سرکنه سری گچکی چای چونکی کمیابه بیچگت نه دو کوپت شکری نه ده دقیق بدن 2 دقیقه درست از دی بگیرم دی کلید اوشنی که از دی بمرین 2 دقیقه دو به هاتا کلاندن بس آها بگوی از دی بمرینم آگیری ویشی نیکی ما می بلنده ویت یش قایده بیدن چونکی اف دو با بقلاوه ویت پیچکا خفیف بیدن خوشتر واساده بقلاوه جیگلکا شرین بیدن طماوه مینتته نوکی دو با زلابیه یا زلابیه ویت پیچکا تیر بید و بتر بکلیدن الدست بیکی از دهنی خالی کم پیچکی حلینم أفا كوبوني فيت دهني اتقال نصف كوبي الأصيل أفا أسنيفي بكمان في كوبوني فيت طماطي وصا جالك يا خوش بيتن وجالك نو بيجي وصا دي وصا واش قايدة بيتن أفا تهتا حالاندن شنيكو أزدقينم تهبيري بقلاوة ده فستق من خالی کرد از دی سی کچکت خارنه او دهنه مکریانا ویک دی کماناف حشیه و دی هتا تیک بدن او وقت از کماناف طبقه را دا لو بتاقت کردن و نبجیدن و دی طمقه گلکا خوشی داده او نکه درس و از دی مارا خاکی و شنی که دی هویره بقلاوی بکم اب هبیره بقلاوه گلکی حساسه زیکا هشک بیدن وید از اکثر وقت از بد کم بیتا نخافتن ساکنه ابا خالی ما بخیه من بس یا ترکیری نه گلک و صده تا نخافتن حتی از طبقه رات کم و حشید کم الدست بکی از دی شرحه فافونی دهنده و شنگ از دی طبقه دیده ساختینم آخر طبقه ده دهندان حتی از کما 20 طبقه درست یا بنی 20 یا سری از دی کما 30 وصبق لو مروی گلکی لو دره حتی آخر از تمام کم هر طبقه مروف دهن دادن هویت مروف لی بکیتا هنه دو یا پای بیتن وقت مروف کیتا فرد شی دو سری کنار رو بیدن
اول طبقه بیستیجی تمام بو از دی ویجاره ویرید سر ببم شنیکا استی حشی خالی کم وقتی از فستقات کمه دی بچکی هلی کمه هنه ادگل بدون میگیری ناف دلو بقلاوه ما یا پید بیدن وقتی مرفت کتا پرجی دانا فلشیدن اولو که استی طبقت سری دانم بس الفيري سحكنا تيبينيا كو جالاكو جرين أبا از طبقة سري أغصا أبا مناتو هندام هولي كده هنه از دي تشيكام جراكو دي از دي في قلب كم از دي قلب كم دينو كبيش ما هو كبوش من قلب كم أبا أغصا واختم رفضوني طبقة ايكي سحكنا چند لو تشيبو صوت مینید بقلوات تو وقتی تو بکرگید که یه پرد نا فلشیدن صح حتی از سه طبقات سری خرا از طعم بيت وصب سلام يودي دي بيرا خي سلام البيلوي ده طبقة خر وكي ايبن ابسل كده مديور كده كوتشو اول من ویلای سلوینا و جرا کدی آهوی از دی ویلی بسلوینم ويك سلوينا ابا طبقة سيهجي تمام بو خلاص هذا بيجي وصل بسرعة بس از دی ببین دارم چیکی طبقه بسر بهش بر هنده دا یا جون بیت مرتب بیت از ویگو بنا قد کم صانی از چلگم دیگمت مجمدی دا تقریبا نزدیکی چوریگه که دا لاب جمدید وقتی جمدی شنیک از این مداره که ما پرت وصا بقلا و مروی لاتره و دی لاتره تا قد کرد بشتي من كريات مجمدة ده وقبل جلا كيلو يا جمدي أستي كمابل صح يعني كانت لو تشيل بيدن قد كنا بيجي مروف كيف أخويا مرو بيتشوا ببيت دواصل شيء كذا أف دهن الحر هذا مجريه يا حاجينا كده درستنا كده بس دهني ديبتنا بكده وحشيوي هندك هيلي بكده هيل جدي طموي جلا كي خوش كده كيركم اللي بهندي يخوش بيتن دزيته تا قد كرن او كهني موي هذا ازدخره اوصا بكمسر فرنجي بري هندي من يا شاروندي بس يا بني بتني أزده هالجم وأجيبه رحاب بيتن سر صادو بينجي بيتن جالك جوزن ده هنا سر في بقلاوي بيجن وقت أمكينا برتو صخرات بيتو لونه تقد كلن بس أف ركيت من دويا ديار كلن ونهيني هين كود بينن ده بقلاوي جالك لو تشي بيتن
بقلاوة ما إنا دانش فرنة هشتا يا جرمة بس از ده الصفينم أو دهنه مكريه صحت يعني چند دهن جهاتا داره اما بيقى بهشتا يا جرمة از ده دوبه لكم دوبه جي يا تنشيرة از كلا كي جيلينو كم او كيف مروفيا مروفي چوا ببيتن ده هندلي كاتن و از ده الملوير اللو صار بيت از ده شني كارا كم بيقى بأسنا شمشتا يا جرمة بس ده خملوندن بفستاقه خملوندن ويش مروفي كيف واخيا